نحن هنا نشيد المدن ونولد الطاقات. نحن هنا نبني الطرقات ونختصر المسافات. نحن هنا نرافق الصحة ونحقق الاطمئنان. نحن هنا ندعم الاقتصاد ونرعى القيم. نحن القرض الشعبي الجزائري، بنك في الإصغاء إليكم. يقدم لكم هذا العدد برعاية القرض الشعبي الجزائري، بنك في الإصغاء إليكم. مشاهدينا الكرام، أينما كنتم أهلا وسهلا بكم في أول عدد من الموسم الجديد للسلسلة الوثائقية كازا ديسبور. العودة أردناها أن تكون بوثائقي من نوع خاص حول مسيرة لاعب بدأ من حي لافيريير بعين بنيان ليبرز محليا ويحلق عاليا في سماء مختلف الدوريات الأوروبية. تحدى كل الصعاب من أجل تحقيق حلمه، غير أن ذلك كان صعبا. الأسطورة إسلام سليماني تتابعناه الآن. لي ديبي كانت كيما كاع لي جين الجيريان في الكارتي. ابري درنا ديسبيتمون في عين بنيان، كانوا كاين لي ديسبيتمون هذاك الوقت. درت ديسبيتمون افون ديجا لي ديسبيتمون، كانت تديني يما نشوف لي شوف لي لي زونترينمون اي تو جاف. كان في عمري 5 سنين 6 سنين قبلني. نقول لك صح، كي كان صغير لي يقول يقرا ماشي ما يقراش لي تيستوي، مي لو بالون لو بالون لو بالون لو بالون نزقي ما نخليه. بيراتي ونهار بدا دخل ندور لونطريمون. كنت نديه يماه؟ وي كنت نديه انا. بون موا جو ترافاي على بولي كلينيك، كنت نديه نعطيه ان اونترينور. سيتي لو كوزان او بير، il était entraîneur تاع ديال الصغار. كان صغير لونترينور يقول لي لي بيتي، قالوا ولدي خليه يلعب برك يجي تما الداخل. نعطيه له نقول له بون خليه يشوف لي زونترينمون. قال لي ما يقدرش يلعب لي تو بيتي. نقول له يشوف لي زونترينمون جو ريفيان لو ريكوبيري. نخدم جو ريفوني لو ريكوبيري. سيتي تو لي جور تو لي جور كوم سا. وي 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 سي فري. على بها قلت لك بلي افون كانت يما اللي تديني نشوف لي زونترينمون. تديني صافي ديال كنت نستنى غير شهر يلحق تاع باش تخلص نروح معاها البوسطة باش تشري لي بالون. كي تشري لي بالون نروح نلعب في الحومة. شاك موا نروح لابوست نخلص نروح نشيلو بالون. ملي كان صغير شاك موا قلت لك نروح للمارشي. بون دابور نديه معايا يقول لي شيلي البالون. الوغ عنده البالون ولا الكابوس؟ عندو هادو لي زوج، شيلي البالون شيلي الكابوس. ويدوا لي بالون اللي لعبوا به وانا نبكي نروح نعيط لها ونعاود نخرج. وي وي كنت نداوس معاهم ونحاولوا البالون ولا يعيط لي ماما كي نخرج البالكون يقول لهم نحاولوا البالون. نحبط نداوس معاهم نحي لهم البالون. سيتي تو طون. كان مهبل اللي يحبوا يرقدوا اللي يديروا لاسيس كان مهبلهم، وكان تانيك كانوا مهبلين اللي قدي انا. بون كبير عليه لي قدي عاشاك فوا كنت نخرج نداوس معاهم على جال البالون تاعو. صافي دير توت مون اونفون سي كنت صغير سيتي كوم سا سيتي بالون. وي تو سكي تيرون صغير البيض ما لعبش بالبيض كارد بالون تو سكي تيرون. بون كان حاجه اللي تفكرتها كنت نقابرو على ليكول وين نتمشى غير نشوف كارطاب وكي يبداو يلعبوا هذا كارطاب نقابرو هذا هو اللي كان عاشاك فوا يتخبى
وراه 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 حتى وين جبدو. كان هذه اللي كان يديرها إسلام. في الحومة عندنا دو غاراج يلعب غير دمير لي بوتات هادو. سي لا كي لا فورس ديالو تاع الدماغ غير الراس يلعبوا له. وي وي الكراس هنا سي لا وين تعلمت نلعب. سي لا في الكراج في حومتي سي كانت كل يوم ماتش. كنا كل يوم نلعبوا لي ماتش. خطرات نلعبوا بدراهم خطرات نو ونلعبوا كونتر دي زيكيب. كراج سي مي ديبي فريمون مي ديبي. دارونا انديسبيتمون اني شافي في 99 بنجامان ونا ديسبيتي كيما لكاع لي جوار. ابري ديسبيتمون ديسبيتي تاع لا بروميير فوا ديسبيتي ديفونسور سونترال. دارونا لو ديسبيتمون بتنين والخميس. علاش؟ باسكو عبك مع لي زيتيد مع القرايه وكذا. دونك بتنين دارونا انديسبيتمون. هو اسلام لعب يا ستوبر يا سونترال. اه كلعب هو في اللاكس فرسون سونترال. ابخي ما شدونيش في لا ليست ما شدونيش ومن بعد ما خيروهش. ماشي داك النهار ما خيروهش. علاش؟ باسكو ما لعبش مليح بس ماشي لو بوست تاعو فوالا. ومن بعد داك النهار الخميس كي وليت بالخميس افولونتيرمون قالوا لنا يا ولدي هاهم اللي كيشديناهم زعما يروحوا يجريو زعما يجريو على السطاد والاخرين نديروا لكم ماتش ومن بعد السلام عليكم. وانا درني مع داك السلام عليكم باسكو ديسبيتي ديفونسور سونترال. اي با هذاك الماتش دارني الي دروا جافي ريان ابيد الي دروا. ومن بعد كيلعب هو دار ان كرون ماتش. علاش؟ باسكو هو البوان فور تاعو سي لا فيتاس كي كنا صغار. الوغ كان كيسبق البالون ويديماري. دونك ولينا من عيطوا له تري سيتي. كي كملوا لونترينمون قال لي نو قال لي نتايا الي دروا ايبا تولي غدوا بالجمعه باش نلعبوا تورنوا في شراقه. ايبا عاودوا شدوني. Je me présente, Mustafa Kadir, président de Rubab Aïn Binyan. Depuis ça fait presque une quinzaine d'années, je suis président du club d'Aïn Binyan à plusieurs reprises. Concernant l'histoire de Islam Slimani, c'est un très bon joueur. Il a vraiment travaillé, il a cherché à faire une carrière, il a souffert. Il ne s'est pas arrivé comme ça facilement. Il a vraiment souffert et on n'a rien à lui reprocher. Il a réussi. Là où il est, on est content. Il a fait 3 années Benjamin Albinien, 2 années minimes, 2 années cadets. On va dire Benjamin. Benjamin a contre l'entraîneur Tao. Mais j'ai l'entraîneur contre le juge, l'arbitre de touche. Il a la ligne d'orge. On a dépassé. On s'est fait l'eau. يعرف الصفيره ديالي صفلو يوخر اللي تي رابيد. البدايه تاع سليماني والله العظيم انايا مشفالو وكنت نهبط بكري. كانوا لي سينيور يبداو على الزوج انا نهبط على جاري. على كل حال كنت نشوفه يلعب. كان مينيم كان لونطينور تاعو الله يذكره على خير سي جمال سلطان سي تنامي موا هو لونطينور تاعو. نشوفه يلعب عجبني بزاف. هو البوست تاعو ماشي افونسون هو استميلي. يعني كي يكون سليماني كي ليكيب تاعو تكون خاصه طوازيو انا نكون متاكد بلي ماركي. يعني كان عنده واحد الموهبه تاع فلال عجب. شافوا بلي لي رابيد اي ماركي 5 6 بوت دي فوا اون جون ان فريق الناس. Il marquait des buts. Chaque rencontre, 5-6 buts à son honneur. Alors, il a confirmé au poste d'avancement. Il a joué pendant 6 ans dans le Louis-Bab. Majid Wittes, qui a été contacté, dès le GSMC. Wittes, Smaïl, technicien de la Riyada, expert de la course. Islam Slimani,
في عام في صيف 2004-2005 تم الاقتراب منه من كان هناك واحد المسير اسمه قديرو اتصل به واتصل بباباه باش معناتها رونفورسي الفريق تاع الاواسط تاع جمعيه سريق مستقبل شراقه وكان القبول من عند الاب تاعو مام الاسلام كان القبول تاعو وعلاش انا ذاك الشراقه كان عندهم الاستاد تاعهم خرم تاعنا احنا في عين بنيان كان لو كارتون هذاك وي سيتي امبورطون سيتي امبورطون باسكو اون فيت في عين بنيان كنا نلعبوا ان نيفو وشراقة جو سافي كي لعبوا ات نيفو سوبيريور هذاك الوقت شبار صافي جي رحت شراقة باش نبان اون بليس كان عندهم سي فري كان عندهم طارطون ما كانش عندهم تيف كيما في عين بنيان سيتي امبورطون بور مو دو شونجي كانت امبورطون باش نبدل حاجه شويه اي جو بونس كو جي في البون شوا في البدايه في البدايه اسلام كي تلحق بنا كان يلعب في مهاجم ايمن معناتها يلي دروا ومن بعد مع التشاور مع كنت انا هو المدرب مع التشاور مع الديريكتيك تكنيك اللي كان انا ذاك بدلنا له البوست تاعو على شفنا على كنا عارفين باللي الامكانيات تاعو في قلب هجوم يكون روندمون تاعو خير من في لي كوتي هذه هي البدايه تاع سليماني وفي التكوين نتاعو حتى في عين بنيان انا ذاك ولا في شراقه ولا الشباب الوزاد بعد ذلك كان الناس كانوا يعملوا في الخفاء بلك اليوم ماهوش معروفين ولكن اسماء تقنيين مدربين مكونين مربيين اللي خلاو عطاو الفرصه للاسلام سليماني انه يمشي ويترقى ويدير المشوار نتاعو التكميني حتى ولا بلك حنا ما نتكلموش عليهم كثير ولا ما يبانوش بس ما امبوزا روحو با هو امبوزا روحو با كي راح منا ان شاء الله راح صغير ان شاء الله عباك هذاك الوسيط هذاك الوقت هذاك الوقت ماشي كيما ان شاء الله كلش كانت ماشي سهله نقول لكم مين ذاك كان يحبط مشرق البوشاوي ابي شوف اللاعبين دوك شوفوا المستوى تاعو وين راه حنا دوك اللاعبين تاع دركا يشوف عائق صغير ولا حاجه يستلم الامر الواقع وزيد ما كانوش حنايا شغل ما كانش عنده لي موايا كنا على شغل كنا كاع سواسيه هذاك الوقت ما كانش عنده كذا كنا هو كسوفره بزاف مام كي كان في الشراقه قلت لك تانيك علاش بس كان يروح بالترونسبور يروح يدير ستوب في الكارفور تاع عين بنيان من ذاك يريح نحن نطلقوهم جوية 7:30 يريح تما حتى 9 تاع الليل ويدير في ستوب كي لحق تما كان جاب البي او اف دخل لي سيتيك ليكول تكنيك هذاك ومن بعد حكى لي قال لي يا بابا ولا كان حاجه لي زونترينمون في شرقه صباح وانا نقرا صباح قلت واش نديرو قال لي انا اللي قلت له لا تروح تولي كيما مارادونا غير روح مع هو كان يقرا مع كان يقرا طلع بون طلع من بعد كي طلعت ما شغل اللي توب اللي يجي باش يمبوزي روحو ما شغل باينه سواء عندك القرايه لا عندك بالون ما كاش حاجه واحده اخرى با كنت نقول القرايه اي نهار اللي داو شراقة قالوا له بون جوج سينيور اللي تي اوبليجي دو شوازير هو كان في الليسي ماشي في السير كان في الليسي قال لي كاسكو جو في فير قلت له شوف تي فوا تا كارير بون سي تي سي سي لو فوت سي لو فوت سينو قال لي جوي بون قال لي خليني نخمم ان موا خمم ان بوندون ان موا ابري لي فوني يما دي نو نو خلاص لي ستود سي بون قال لي سي لو فوت العام الاول لعبته في شراقه جينيور نورمال سيتي جيتي بريمير اني جينيور هذاك العام الاولاني العام الاولاني مركز 26 هدف افقت الاواسط 26 هدف والعام الثاني معناتها 2006 تم ترقيته في وسط العام تم ترقيته لفريق الاكابر دوزيام اني جونيور شفت كانوا يلعبوا على الطلعه شراقه كانوا يلعبوا على الطلعه وكان مسيو خلوفي اونترينور ماتش دو كوب خطره كان عندهم ماتش دو كوب بالتنين وماتش
championnat je pense que bon contre Pantalha c'était quand le deuxième Pantalha ou la Chalaga deuxième ou Pantalha premier مهم c'était un match décisif alors واش دار دالي داكات جان يلعبوا مع لي سينيور كوب دالجيري شفت لعبنا مع سول الغزلان الغزلان في تيزي وزو ابن داني انا معاهم داني ولعبت الماتش هذاك لعبت الماتش هذاك ماركيت شغل ماركيت سي با لو بلوز امبورطون مي شاف بلي جافي كلكو شوز جافي كلكو شوز اي بان الاخرين قال لهم عاودوا وليو جينا انا قال لي نو تقعد تونطريني معانا سينيور تقعد تونطريني معانا وكملتكم كملت لعب معاهم ندخل دي فوا ندخل دي فوا ما ندخلش والبليز امبورطون سي كو كنت كي ما نلعبش نلعبوا بالخميس كي زعما ندخل 20 مينيت 10 مينيت غدوه من داك نروح انا نلعب جينيور صافي ما يقوليش روح تلعب انا كنت نروح نلعب باسكو كنت حاب نلعب كنت حاب بروغريس كنت حاب جو مو كونتونتي با دو 10 مينيت ولا نص ساعه ولا كنت صغير كان جافي 17 ans كنت نروح نلعب جينيور هكاك بالجمعه الصباح لونتينور ويتا سي جي يلقاني يقول لي نقولوا نلعب جيت نلعب سي سا كي تي امبورطون وكي يجي يلعب مع لي جينيور ماشي زعما بالتكبر ولا حاجه يجي يلعب جوال عادي شغل ما ماشي تم ترقيته ولا حاجه كان يجي يلعب يلعب بكل رغبه ابري العام اللي موراه اللي طلع قعد سينيور باسكو سيتي اون دوزيام ديفيزيون باسكو طلعنا البريم ماتش دو شامبيون بدينا مع القبه رائد القبه اللي كان انا ذاك في ناسيونال 2 كان المدرب بسكري اللي نحيوه بالمناسبه دخلت اون بلاص اون فلاميتو كان اون بلاص دخلت اون دوزيام مي طون ما عندي لا امبرسيوني في لي ماتش اميكو بلوس لو ماتش هذاك دخل دوزيام مي طون لا كومباتيفيتي يعطي لي بوت لي كاليتي اللي عنده جو تاعت تو دونك دار اون دوزيام مي طون اكستراوردينير هذه هي البداية تاع سليماني في فريق تاع شراكة بعد الباقي خلاص الباقي ولا جاتو بالنسبة لي سي دوفوني لو بلو ديفيسيل اي تي في واش الاسلام واش الحاجة اللي تاليك اللي نجحتو اللي تي تري سيريو في السبور بزاف سيريو في ماكلتو في السبور في هذه كاع اللي ترو ديسيبليني هذه هي حاجة اللي نجحتو وما يعياش ما يعياش في لي زونترينمون لا سياس تاعو يديرها في وقته ما تلعبلوش دار ان بيت في راسو سي سون بوين فور اللي عنده كي يعول على حاجه يلحق لها هذه هي هذه واش نجح دونك من بعد موراها جا المدرب زميل زميتي اللي لا بري لو رولي وكمل معاه لا سيزون دونك نقول لك خدم معايا انا 3 موا 4 موا في فريق تاع شراقه انا كان عندي شرف و كان عندي في شراقه وما كنتش وحدي انا والطاقم الفني و والطاقم الاداري على راسهم مراد منكورا والطاقم الفني حميمد وبو معشوق كي جا شراقة شوف شراقة شبيبة شراقة وشباب الوزداد منعرج تاع سليماني شوف نشفى مليح ولا ما خرجتنيش الذاكرة كان سجل واحد 24 ولا 25 هدف بلا المقابلات تاع الكاس ونظن بلي كل مقابلة ولا كل مقابله عنده هدف ولا هدفين صراحه شراقه في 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 عقد دار ولا خارج شراقه مشراقه سيربي شافوا وقال البروميير انترينور كي لافي بي سيتي مبلين سعدي الله يرحمه il devait le prendre il était allé chez moi je sais pas j'ai aussi appelé Isma j'ai aussi appelé GSK قالوا لي وعلاه وكذا قلت سي مون فيس مي سي با مي جومب وتوا اللي راح le Serbie, il voulait le Serbie parce qu'on a eu quand même 3 joueurs qui ont joué au Serbie, des grands joueurs qui ont joué au Serbie. De là, Jakarbec, que je salue au passage, ou les chefs. De là, Galo, d'ailleurs il a dit, il a posé une question à l'entraîneur, Galo, voilà le futur avançant de l'équipe nationale, ou Galha ou Lahgit. فكان صديق محبي شباب الوزداد واللي نحييه اليوم بالمناسبه هو حميمد كان مدرب فئات شبانيه في شباب الوزداد زمان وكان يشتغل في هذاك الوقت مع في شبيب الشراقه مع فريد زميت هو لفت انتباهي وقال لي الحاج انه فيه لاعب شاب في شبيب الشراقه فانا كنت نروح هذاك الوقت رئيس شباب الوزداد نروح نتنقل خفية الملعب تاع الشراقه القديم نتبع المقابلات تاع شباب الشراقه فعلا كان لاعب عنده امكانيات تحس باللي عنده امكانيات طاقه كبيره
في يوم من الأيام يجي يوم لأنها تنفجر، والفضل أيضا يرجع للمدربين. هذاك الوقت كان فريد زميتي هو المدرب بتاعه في شبيبة الشرقة اللي تكلم لي عليه وكل خير. فهذاك الوقت قعدنا نتبع فيه، والناس كل الناس تسأل فريق رئيس شباب الوزراء واش كان يجي يدير في الملعب القديم تاع الشرقة. في البداية يعني تلقى صعوبة كبيرة يعني باش تتأقلم في الفريق، الفريق شباب الوزراء ماهوش سهل باش تثبت وجودك خاصة قلب الهجوم يعني. Oui, oui, c'était difficile, mais j'étais un peu préparé. Wallah, Zmiti m'a beaucoup préparé, wallah. Et Ben Seban Shakaro. En fait, avant d'arriver au CRB, il y avait des trucs. Chez la gage, pour moi, j'étais préparé. Parce que déjà, en junior avec M. Wittes, en junior, j'ai beaucoup travaillé. J'ai travaillé beaucoup. Quand il y a des gens qui ont fait des choses, ils ont fait les appels et tout. J'ai beaucoup travaillé avec lui. Wallah, c'est bien de préciser. J'ai travaillé beaucoup. Monsieur Khloufi, il dit les décentres. Il dit des défenseurs, ils sont très bien, on a marqué. Ça veut dire que j'étais préparé le CRB. Avec Zmiti, il m'a donné beaucoup de conseils. Aouni m'a mis en confiance. Ça, c'est très important. Pour un joueur de foot, c'est très important. Et ça, je pense que je l'ai gagné. Parce que les gens qui disent ça, ils disent Non. Je l'ai gagné, j'ai gagné ça. Parce que dans la vie, il n'y a pas d'aide. À part tes parents, ou tes frères, il n'y a pas d'aide. Ça veut dire que ce chose, il n'y a pas d'aide. Il y a des qualités pour qu'ils déroulent ça. Parce que j'étais personne. Non? J'étais personne. Quand j'étais à l'école, j'avais 18 ans. Je connais ce m'habille. Ça veut dire que le chef oblige peut apporter un truc. C'est pour ça que je suis encore plus. Ça veut dire que le CRB, j'étais préparé. J'étais préparé au haut niveau, j'étais pas préparé mentalement. Mentalement, j'étais pas prêt. C'est ça le problème du CRB. Il dit qu'il ne faut pas te smah. Parce que c'était. Je ne sais même pas combien c'était dur. Je me souviens que nous avons joué avec le Tihad de Blida dans le Ramadan. وكلاعب جديد اول حاجه في الملعب هذا في رمضان احنا في الملعب 20 اوت الملعب يكون مكتظ في الصحراء بعد صلاه التراويح يعني الملعب 20 اوت مكتظ رغم انه مقابلات وديه ف وكان اسلام يضيع بالمناسبه كان لما كان مدرب هذاك الوقت كان عنده مدرب كاموندي je me rappelle très bien que quand on a commencé à faire les matchs amicaux Même je ne comprends pas, surtout dans cette époque, je ne comprenais pas tellement bien l'arabe. Et je voyais dans les matchs amicaux qu'il y avait des rumeurs, parfois des rigolades des publics. Et je lui demandais à mes adjoints et il disait un petit peu sur l'islam. Il rigolait parce que personne ne le connaissait. Et parfois, il rentrait beaucoup en orgé, des petites choses que c'est normal quand tu rentres à haut niveau. قال لي انه نغادر من انا كنت واقف في خط التماس قال لي الرئيس ما نقعدش نروح قلت لي قلت انا متذكر مازال متذكر مليح قلت استعملت العباره قلت دير القطن في ودنيك ولعب ما تسمح حتى لواحد اليوم راهم ينتقدوا فيك غدوه تسجل هدف يولي وفعلا من بعد ملعب 20 كله الانصار كلهم يغنيوا ويتغنوا باسلام سليماني يعني Petit à petit, il a commencé à gagner sa place et il s'est adapté très très vite à l'équipe première. Et si je ne me rappelle pas tellement mal, dans les premiers matchs, il a commencé comme remplaçant. Dans cette époque, je jouais avec deux avant-centres et je crois que de 200 ou 300 matchs, il a pris la titularisation de l'équipe, il a commencé à faire des prestations remarquables, à marquer des buts et c'était toujours indiscutable. Thank you.
تلحق مدافع عمرك 21 نون تلحق مشراقة تروزيام ديفيزيون ولا كاتريام ديفيزيون تماركي سبوك تماركي عايروك سي بور ان جون كومو يفا ريوسير كوم سا كيفاش نورمالمون كونترير سي ان جون جاب من تحت تعاونوه سي سا سكو سا سكو فو كو لي سوبورتور الجيريان يخمو هو شوف هو كي راح للسي ار بي كاين كاين بزاف تاع لي سيبورتر ما امنوش به قال لك كيفاش هذا مقيوفي يطلع لشراقه شراقه جل السي ار بي وحنا لو غران شاب بيتو الور شوف ما كانش يلعب وستاد كاع يشتم فيه وكذا شغل شغل بلا سبه ولكن من بعد ما هو ما حبش يديه كمل يخدم هذه راهي رساله للشباب ما حبش يديه فريق المقروص في الميدان نعم يعني بشكل فردي وكانت لديه المساحه الكافيه وهذا ما يعني يريده دائما اللاعب سليماني جيتي اوبليجي فجيتي اوبليجي دو ريزيستي كنت اوبليجي واش ندير نحبس نحبس كيفاش انا دارنا متاكلين عليا كيفاش نحبس جيتي اوبليجي زعما نبني هاد لا بيرسوناليتي لا بيرسوناليتي دو بيرسوناليتي دو فور دو ما نسمع حتى واحد دو كنت سقسي لي جوي اللي كان يلعب معنا في السي ار بي صدق قاع يسب فيا وانا نقول له وانا ميور اتاكو هنايا انا ميور اتاكو واش سبوني يلا سي سي سا سا رونت في لا بيرسوناليتي دو جوار سا فو دير هما كانوا يقولوا هكا وانا كنت نقول هكا اي لا فا قوتنا في خبرتنا التقدم هدفنا الإصغاء إليكم شعارنا قيمكم تلهمنا القرض الشعبي الجزائري يوسع نطاق نشاطه ويطلق الصيرفة الإسلامية عبر شبابيك مخصصة لمزيد من المعلومات زوروا موقعنا الإلكتروني www.cpa-bank.dz أو قوموا بزيارة صفحتنا الرسمية على فيسبوك CPA Bank القرض الشعبي الجزائري بنك في الإصغاء إليكم Salam alaikum, Nabil Djellit, journaliste à France Football à la chaîne L'Équipe. Donc cet entretien va se dérouler dans le cadre de la série documentaire La Casa du sport. Slimani, le premier match dont je me souviens de lui, c'est un quadruplé contre la JS Kabylie, tout froidement. Et deuxième but pour le CRB. Slimani, qui était seul, absolument seul face au gardien, une balle comme celle-là. Jamais. Je pense que Slimani n'a pas tremblé. Le centre, il était bien tiré. Il contrôle le ballon, il était déjà bien placé. Il contrôle le ballon et croise son tir. Et justement, même si Barfan a été du bon côté, tellement qu'il avait bien placé, il n'avait aucune chance de. Voilà, ça c'est Amor, je pense, qui fait un centre magnifique, un contrôle où Slimani ne se précipite pas. Et c'est ça, un attaquant, il ne faut jamais qu'il se précipite devant les 18 mètres. S'il se précipite, il rate toujours la majorité des buts, il les rate. Là, il a pris son temps. Il a marqué 4 buts. Que, bon, tout le public de Belouizdad était au nuage pour un match de rêve. C'est de gagner un équipe historique comme la GSK et marquer 7 buts au 20 août. Je ne me souviens pas de ce jour. تعيط له قلت له ماركيت لنا 4 بيت Il avait réussi un match absolument exceptionnel. Derrière, son nom a commencé un petit peu à apparaître en Europe, mais aussi autour de la sélection algérienne. Déjà, j'avais beaucoup d'offres. Quand on a des offres, les offres, je suis allé aux pays arabes, je suis allé à Tunis, je suis allé à Masr, je suis allé en deuxième division en France. Mais moi, j'étais, qui m'a dit que j'avais confiance en moi. J'avais confiance en mes qualités terrées. كنا نقول علاه هنايا اون فيت علاه قعدنا زوج رجلين قعدنا زوج يدين قعدنا راس نخمو سي اي سون با بلو فور كو مو صافا جير كنت كونسيون كو ميم نروح وين نروح جو بو مو باتر بو ما بلاس افيك ما كونفيونس افيك ما بيرسوناليتي نقدر وين نروح وراه المشكل عندي هذيك الحاجه تاع ودي ما كاش خير مني بالمناسبه تعطيتني فرصه اليوم اللي التوضيح اللي نقدمه الأنصار شباب بلوزداد والمحبين تاع شباب سليماني لما راح للخارج صح كان مرتبط مع شباب بلوزداد مع وظيفيا
ولكن الامانه كانت غرفه تسويه المنازعات ليبيرات سرحاته، وبالتالي على اساس هذا الاساس انه شباب الوزاد هذاك الوقت ما كانش في موقع قوه، ورؤساء الفرق هذاك الفريق هذاك الوقت يعني على عين. فلا سيرا لا ليبيري، انا كرئيس كنت رئيس الرابطه، شفت مع رئيس الاتحاديه انا ذاك، وقلت له انه اذا لو كان رايح هذا اللاعب رايح للفريق محلي ليبيريه بصح رايح للخارج، خلي اموا شباب الوزاد كاش ما يعني يستفيد. أني شافي يومين قبل ما يروح النونت، كنا في رمضان، والله راني كنا في بوشاوي، يعيط واحد سعودي ما على باليش ولا سعودي ولا قطري ولا شي سي با، انا اللي جاوبته علاش بسكن هو كان كيجري، قلت له الو، قال لي راك تعرف باللغه هذيك العربيه، قال لي سليماني وكذا. رئيس النونت هذاك الوقت استقبال ماهوش، ولكن العرض اللي قدمه أنا ذاك يعني كأنه عدم احترام للفريق واللاعب. أنا نذكر أنه كان موقفي أنه إحنا جاك لاعب القلب الهجوم للفريق الوطني الجزائري اللي وهذاك الوقت كان يلعب تيتولار يعني ماهوش مش لاعب جبنا لك لاعب مغمور ولا لاعب. العرض اللي قدمه سواء للاعب ولا للفريق ما خرجنا من تم على اساس انه قلت له غدوه نرجعوا لك الكلام، غدوه من ذاك راح للسبورتينغ. فريق سبورتينغ لشبونه قدم لاعبين كبار مثل لويس فيغو مثل كريستيانو رونالدو مثل ناني. انا جيت لسبورتينغ ان شاء الله باش نفرض نفسي ان شاء الله في سبورتينغ وندير ان شاء الله ندير مستقبل كبير ان شاء الله في سبورتينغ. سي با سي لو بلو كادو كي ما في دالي جوا لترانجي ديجا يبولي قال لك مو بور كيتي لو سيربي. Je ne quitterai pas le Serbie. Si pour quitter le Serbie, je vais en Europe. راح لشبونه. لأول مرة في تاريخ كرة القدم الجزائرية لاعب يروح من البطولة المحلية إلى لاعب عالمي إلى فريق عالمي يعني سبورتينغ لشبونه. كنت بيان سي كي لي با اريفي دون ان بتي كلوب بورتوغي. Il n'est pas arrivé à Arouca, il n'est pas arrivé à Passos, il n'est pas arrivé à Gil Vicente, il est tout de suite arrivé dans un des géants du championnat du Portugal, ce qui lui a permis une belle exposition et une belle visibilité. Je me souviens que le groupe Islam a le concurrent, c'est vrai. Mon tiro, quand on a rendu l'amana, il a dit le Hajj. Il y a une année, tu vois, il est dans le banc, je vais le jouer. Le premier match, mon tiro a marqué 3. صافي انت تلحق متزاير ديجا واحد ما يقيمك واحد تحب ولا تكره كي تروح هكا دون دي كلوب من الاول بيرسون تو ريسبكت تو ريسبكت با جيت متزاير من سورتو افون باسكو لو كان تشوف دوبي 2014 2013 دوبي انا سوداني اللي خرجنا بالكلام حليش شغل يا با بوكو جوار الجيران كي راحوا على برا شغل تحب ولا تكره اونيتي با بوكو ريسبكتي فلور سورتو الجوار اللي يجي متزاير On n'était pas respecté. On a quand on a dit que l'acclimé est oui, ouais, oui, mais donc je n'y vois ma question de formation. On a les bédel ne chouille à ça. Quand on veut créer un homme, on va être classé. Ça veut dire que quand on va dire qu'il y aura deuxième division, on va faire. Ça veut dire qu'il y aura tellement premier match, mais on l'a fait parce que ma cadre, il marquait triplé. Deuxième match, nous, on l'a fait le bon normal, il marquait doublé. En 13 matchs, il marquait 15 buts, 16 buts. وانا زيرو بيت اي با افيك تو سا افيك تو سا كان معايا شيكا بالا المصري كنت نقول له شيكا انا في الروتر نلعب كيفاش انت يا ماركت زيرو بيت بالك هو كان يقول هذا كيفاش واش هو يحكي هذا ماركت زيرو بيت الاخر 6 بيت وتقول لي نلعب كنت نقول له في الروتر وانا نلعب وفي الروتر انا اللي لعبت على بين نحكي لك على المونتاليتي وعلى لا كونفيونس هذا بور مو سي ان ميساج لي جون الجيريان سي ان ميساج كو
طونك تامن انت في روحك سي صار بلوز امبورطون ما تسحقش الناس واش يقولوا عليك. Je vous emmène tout d'abord au Portugal, annoncé tout à l'heure la star algérienne du Sporting, monsieur Slimani. E Slimani a não falhar. 21º gol do campeonato e a atingir números redondos com a camisola do Sporting. Golo 50 de Slimani pelos Leões. Mas chega a Cássio neste lance de Slimani, vê-se também a evolução técnica que o argelino vem mantendo ao longo da temporada. Sim, completamente. A recepção é extraordinária. C'est une idole au Portugal. Ah, c'est une idole. Mais on est en train de se faire. On est en train de pas Slimani, pas Slimani, barada, patata. Je ne sais pas. Il était estimé là-bas au Portugal. Dans tout. Où on partait, où on est entré, il est Slimani. Surtout qu'il dit maintenant. Les gens ne sont pas très bien. Je suis allé avec lui dans le débat. الجزائر البرتغال اخر لقاء تاع السيد رباح مجار كان موجود سليماني شفت كيفاش التعامل تاع البرتغاليين مع اسلام سليماني. Bonjour, c'est Adrien Silva, joueur de la Sampdoria. Très heureux de participer à ce documentaire sportif de la Casa du Sport. Oui, en effet, tout premier club pour Islam au Sporting au Portugal. Et je pense à un très grand pas pour lui et une grande surprise pour le club du Sporting qui aurait fait une super affaire en allant chercher cet attaquant. Une grande surprise puisque ses débuts ont été un peu difficiles, ce qui est normal après un grand changement. De ma part, j'ai pu l'aider à s'intégrer la meilleure façon grâce à la barrière de la langue qui pour lui était difficile et moi j'ai pu l'aider de ce point de vue-là. Il a appris, c'est un des meilleurs joueurs en tant que professionnel. Si on remarque donc avec Slimani, le travail qu'il fait avec ballon et sans ballon, sur le plan tactique. يعني نقدر نقول لك يبي سادابتي ان نيمبورت كيل شيما تاكتيك تاع لي زونترينور. شوف دوكا تيك في ليكيب ناسيونال ولا في الفريق تاعو يخدم ان ديكالاج اكسترا اوردينار. عنده ان كاليتي في الجو تيت ولا برجلو سيتو في الجو تيت كيكون ستاتيك. روماركيوه كيكون ستاتيك باغ اكزومبل في ان كورنر ولا في ان كوفران وين ما يكونش ليسباس ما بين الكارديان ولا ديفونسور ويكون واقف مع ان سول ديفونسور يديرلو سو لو بلون ايريان يطلع عليه مينيموم بحت 50 سنتيمتر. دونك سو لو بلان ديتا سور بلاس الى سيت كاليتي. اون كورس سي اوتر شوز سانيتيك يخرج في ان ديكالاج يديكروش يديكروش حتى ل 30 متر باش يدير ان ريميز يكري ان فيد هذاك لو فيد هذاك من بعد هذاك سي لوي كي ليكسبلوات ولا واحد اخر ليكسبلوات. دونك سو لو بلان تاكتيك الى كومونسي ا ابورتي ان بلوس. Au final, il a réussi à faire sa place en travaillant beaucoup. Et en six mois, il a réussi à gagner la titularité du groupe du Sporting. All to get forward, and it's a decent header, and the opening goal scored by the man who just can't stop scoring at the moment, Islam Slimani. Sporting, j'étais bien, alhamdoulilah, j'étais bien, c'était un bon passage. Je peux dire, plus le foot, ce que ça veut dire, le tactiquement, ça veut dire. Physiquement, ce que le haut niveau, la Ligue des Champions, t'allumes tout ça. Ça veut dire que ça m'a forgé le Sporting. Après Leicester, j'ai joué normal. Je marquais, je jouais tous les matchs. Après, j'ai commencé à me blesser avec la Coupe d'Afrique, avec les matchs de l'équipe nationale, je me blessais. They watch Slimani and they watch how he is strong, defend very well and press around all the pitches. It's very good with Okazaki, with Joa, with Vard. C'est le foot, bedlo l'entraîneur, j'étais blessé. C'est comme ça, c'est le foot. Après Newcastle blessé. À Newcastle, j'ai joué 6 mois, j'ai 4 mois blessé. Après Fenerbahçe, je peux dire que je ne regrette pas, mais c'est une petite erreur que j'ai faite. Parce que je trouve que ce n'était pas du football.
c'était autre chose que du foot. Pour un joueur expérimenté, il faut qu'il aide quand il est dehors, il faut qu'il aide sur le terrain, c'est ça le plus important. Je pense que je pourrais beaucoup aider l'équipe. Après mon passage à Monaco, je l'ai bien réussi malgré que j'aurais aimé Nkemel Lam. Que j'ai beaucoup d'admiration, donc j'ai beaucoup de respect pour son engagement sur le terrain, pour son sérieux, à part tout son talent. C'est quelqu'un qui a un état d'esprit formidable, beaucoup d'expérience, ça c'est aussi important parce que notre groupe il est jeune. Et donc, alhamdoulilah, rani fi Lyon dans un grand club, alhamdoulilah. 5, 4, 3, 2, 1... Bonjour à toutes et bonjour à tous. Je m'appelle Bart Ruza. J'anime sur OLTV, la chaîne de l'Olympique Lyonnais, la quotidienne et en direct entre 18h et 19h, du lundi au vendredi. Tous les entraîneurs et tous les staffs aiment avoir ce genre de joueur dans leur effectif parce qu'on peut compter sur lui, parce que c'est un battant, parce qu'il ne lâche jamais. Et lorsqu'il rentre, pour tous les supporters lyonnais, à un quart d'heure ou 20 minutes de la fin, lorsqu'il n'est pas titulaire, il se passe tout de suite quelque chose parce qu'on sait qu'il va mettre le feu. Alors parfois, ça marche, parfois ça ne marche pas, mais c'est sur ce genre de joueur qu'un club doit pouvoir compter. Donc véritablement et objectivement, c'est une grande richesse que d'avoir un joueur comme celui-ci au sein du club à l'OL. No i patrzę na kierunku asystenta, chorągiewka w dole, Slimani bardzo przytomnie wycofał Szerki, chorągiewka w dole pozostała. Chyba nie zaatakować teraz znowu z górą, próbują gracze, ależ dobre było to zgranie, strzał i gol! 1-1! شوف مي كي يطيح كونت سي طوم باغ اكزومبل يطيح ولا يبان لا سا با با دو تو نبدا دي فوا نبكي دي فوا الوغ حنا واش قال لي بون كي قال لي شوفي ما كي نطيح قال لي سي سام في تري مال اني نحب سي سا في با مال ندير لك هكذا دونك ما جو في في ان سين قال لي ما تواسيش با وي تحكمني لا ترومبلور نبدا نترعد هذه هي كي يكون يلعب هو عندنا هذيك تاع خاش وعلاه كاع الغاشي بالك يشوف لي 11 جوار لي 22 انا نشوف واحد لأن لكل لحظة أهميتها يقدم لكم القرض الشعبي الجزائري خدمة البنك الإلكتروني التي تقلل تنقلاتكم وتوفر وقتكم خدمة بسيطة وآمنة تتيح لكم تحميل كشوف حساباتكم طلب دفتر شيكات أو القيام بتحويلات بنكية استفيدوا من هذه المزايا وأكثر عن طريق الدخول إلى حسابكم e-banking أو بتحميل تطبيقنا موبايل سي بي آ المتوفر عبر أب ستور وبلاي ستور معا وفي كل مكان نلتمس الحلول لمزيد من المعلومات توجهوا إلى إحدى وكالاتنا أو قوموا بزيارة موقعنا www.cpa-bank.dz أو صفحتنا الرسمية على الفيسبوك CPA Bank القرض الشعبي الجزائري بنك في الإصغاء إليكم كاش حاجة أكثر من تلعب الفريق الوطني تاعك حنا بالنسبة لي نلعب الجزائر كما ما نلعبش حتى فريق آخر أنا بالنسبة لي نلعب الجزائر شرف كبير كبير لي باش نلعب الفريق باش نلعب لبلادي باش نشرف بلادي نشرف بلادي اللي ماتوا عليها مليون ونص مليون شاهد إن شاء الله إحنا الغاية تاعنا نفرحوا الشعب تاعنا نفرحوا الشعب تاعنا لأن الشعب تاعنا كما يقول عايش غير بالكرة القدم عايش غير بالكرة القدم مورانا في الجزائر برا على الجزائر في كل الدول معانا سلام سليماني البدايه تاعو كانت مع فريق النيجر في 2012 اول مقابله دوليه
تعهد على الأوزيت ولا ما خلتنيش الذاكرة. بايد ذاك الأمانة هو بايد عونه اللي كان عنده دور كبير في المسار تاعه، ولكن للأمانة أنا كنت رئيس الرابطة ذاك الوقت، فسيدي موسى كان ذاك الوقت مقابلة شباب الوزن مع وفاق ستيف في ملعب عشرينوت في الليل، فطلبت منها لي كوتش قلت نروح نشوفوا مقابلة اليوم تاع شباب الوزداد، وفعلا جبته معايا الملعب 20 شفنا المقابلة، وللأمانة خسرنا المقابلة هذيك بسبب الوزداد نهزم بواحد مقابل صفر. Il avait deuxième possibilité. C'est un petit peu avec expérience, avec plus de hein, ça va. Chaque fois progresser. C'est un garçon qui est aussi adorable dans le travail, il écoute et comme ça. Et il n'était pas toujours bien servi. ولكن كان عنده جانب نظرة إيجابية عليه، ولكن مازال قال لي مازال. خرجنا من تم دار في القائمة استدعاء عودية بدلا ما يستدعي على إسلام، ولكن كانت فترة بعدين استدعى الإسلام وعاونوا كثير من الجانب الفني. Moi le match qui m'a là où j'ai compris que Slimani ça pouvait être l'attaquant de l'équipe d'Algérie pour les 10 années à venir, c'est face au Bénin à l'extérieur, parce que l'équipe d'Algérie a galéré toujours à l'extérieur et tout, on a eu beaucoup d'échecs. D'ailleurs, on n'a pas eu de grand numéro 9 tant que ça quand on réfléchit, quand on reprend l'histoire un peu du football algérien. Des joueurs algériens, surtout des joueurs qui brillent au milieu, des numéros 10, parfois même des, vous pouvez avoir des grands défenseurs, mais pas tant que ça de 9. Donc pour moi, Slimani, c'est mon Ronaldo, si vous voulez. قبل ما تبدا لا كوب دي موند طاحت عليه لا بريس. لو كان انا جيت في بلاصتو انا ما نقدرش ندير هكا، ما نقدرش لاشي ما نكذب عليك، لو كان انا في بلاصتو لاشي. هو بون هو شغل قلت لك حاجه كي يحس روحه محقور من جهه يزيد، هذا هو البوان فور تاعو. L'Algérie mène à la marque. Pour moi, dans l'histoire du football algérien, il a peut-être marqué le but, un des buts les plus importants de l'histoire du football algérien. Tout simplement, ce but de la tête lors du troisième match de poule face à Kinfeyev et à la Russie a permis à l'Algérie d'atteindre un stade qu'elle n'avait jamais connu jusqu'à présent, un huitième de finale de Coupe du Monde. J'ai pas vu le match. J'ai pris ma voiture, le Bab El Oued, parce que nous avons gagné 1-0. Le Bab El Oued, ou à chaque fois, je m'arrête, oui, je suis le régime, on a marqué ou pas. Le Bab El Oued a marqué Islam. Alors il y avait un café, il y avait plein de monde. Je n'étais pas seul, j'étais avec ma mère. حبس بالطنوبيل قلت لهم ماركي إذن صوتي صوتي دو جوار شكون ماركا قالوا لي اسلام ماركا جي في دومي تور قالوا لي شوفي دخلي للدار باسكو فوالا قال لي دخلي للدار باسكو يوغا بوكو دو موند اي تو دخلت فينالمون وصلت لابوانت خرجوا كامل الناس اونيتي بلوكي على لابوانت لا سا ما في بليزير جيتي فيير Et ce huitième demi-finale de Coupe du Monde, il va marquer parce que c'est un peu grâce à Slimani que Neuer n'est pas devenu connu, puisqu'on savait tous que c'était le gardien du Bayern et de l'Allemagne, mais a marqué les esprits par son style caractéristique, celui de presque d'être un défenseur, un libéro. Il a fait je ne sais pas combien d'interventions en dehors de sa surface. Et moi, je me souviens que j'avais parlé avec Slimani parce que je pense qu'il y a un but qui aurait pu être le tournant de ce match pour l'Algérie. Slimani a marqué un but de la tête, une tête plongeante piquée. Ça s'est joué à ça. Au niveau du hors-jeu, il était hors-jeu, vraiment d'un chouïa, d'un cheveu. Quoi. Et ce but-là, ça aurait pu permettre à l'Algérie de mener au score. Slim Slimani, Kader Kandou Hassassia, c'est un joueur très sensible. Très sensible. Je suis là, par exemple, quand il y a un taqad, même dans le Fariq Al-Wadani, on le dit qu'il y a un taqad, qui est en train de se jouer. التدخل من دفاع المنتخب الوطني العودة إلى الخلف بقوة باتجاه الأمام إسلام سليماني وين الجمهور يعني تصرف معه بطريقة غير رياضية تماما خاصة باتجاه لاعب دولي وعطى الكثير ولكن كان الرد كان سليماني ولا شفيت كان عنده مدة ما سجلش سجل أنا ذاك بغداد بونجاح هل سيسجل
بغداد بونجاي اسلام سليماني. امنيتي يا اسلام، امنيتي يا اسلام انك تسجل في هذه المباراه، وحققت ذلك بهذا الهدف الجميل والرائع اسلام سليماني، الهدف رقم 26 له بألوان المنتخب الوطني، وأخيرا يطرد النحس ويسجل هنا بملعب 5 جوليا الأولمبي صامعا التهديف. حتى بغداد بونجاح يعطيك الصحة بغداد، يطلب الدعم لهذا اللاعب. هاي الصداقة وهي الروح التي يجب أن تكون في المنتخب الوطني. بغداد بونجاح تحسب له أكثر من إسلام. ساغيزيم قلت لك هذه ساغيزيم ما كارير، ساغيزيم ما كارير سي لو ميساج كو نقدر نقولو سيكو كيما قلت من قبل، يفو تامن بروحك، تامن بروحك باسكو نحبو ولا نكرهو رانا دون زين سوسيتي اللي ما يحبوش واحد ينجح، حب ولا كره ما يحبوش، سواء في الفوت سواء في الخدمه سواء في التجاره سواء فاش تحب، ما يحبوش واحد ينجح اكثر منهم. في ازمه الكوفيد وين في فرنسا وخذ قرار ما يخليش اللاعبين يتنقلوا، اسلام سليماني دخل في حرب، وكان معاه كذلك جمال بن عمري اللي يشبه له شويه في الكاركتير، دخل في حرب مع المسيرين تاعنا نادي ليون. وانت تعرف نادي ليون ماهوش ما عندهمش رئيس يعني هكذاك اولاس الوزن تاعو والثقل تاعو، لكن رغم ذلك فهمهم باللي الفريق الوطني فوق كل اعتبار. مي نو مي باسكو سي ان فيرتي بور نو ليكيب ناسيونال بور توت الجيريان، سي ان فيرتي تريبريزونتي ليكيب ناسيونال سي شغل سي سي كاو الماكسيموم واش تقدر دير سي ريبريزون دي ليكيب ناسيونال بور تو لي الجيريان ماشي غير ليا. الور نقول لك بلي كي كنت صغير كنت نحلم نلحق واش لحقت دوكا نكذب عليك، شغل بالك في الاحلام في الاهداف تاعي ما كنتش نحلم نلحق واش الحمد لله واش لو بو كو جو ريسي افير سي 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 ان فيرتي بور موا سي سي تقدرش تعرف واش نحس كي نسمع ليكيب ناسيونال. لانه بالسيف عليك انك تحب اول حاجه من الناحيه الشخصيه من ناحيه الاخلاق، حتى في الجروب الان الفريق الوطني هو يدير لومبيونس هذيك كما يقولوا الجو الحميمي الجو الترفيه. كان فريق وطني كيكون اسلام سليماني وفريق وطني اخر بدون اسلام سليماني، الوجود نتاعو يخلي يعطي دفعه وحيوية لكل مجموعة. هون دي كريتيك واحد يجوزهم، مي كاين دي كريتيك اللي ما تقدرش تجوزهم، فاهم؟ وحنا من داك هنا انا وليت ما نطلعش للستاد على جال هادشي، كنت نطلع نشوف الماتش زعما تاع السي ار بي، ميم هذاك الوقت ولا ميم مع لي سيبونتور تاع السي ار بي من داك تولي تضارب، فاهم دوك واش هاني واش هاني، ميم نطلع البليده كيف كيف. افير هو خاطيه قالت ما يلعبوا ماتش من ماتش مزير ولا بعد تشوف ما على باليش اكسيون خاطيه هو تشوف الغاشي من فوق يهضروا عليه انت تشغل تتقلق كان تما لينا نيفيتيو نيفيتيو انا ميم لي زيميسيون من داك لي زيميسيون ما نحبش نشوفهم في التلفزيون باش تيفيتيو باسكو تتقلق ايماجيني هو جامي جامي بيتيتر لي ديبي في سي ار بي مي جامي جامي او كونترير طونك تهضر فيا طونك شو بلو فور دونك تهضر فيا دونك نحب خطرات عبا كي تحطون طريني صباح تنوض صباح منا دي فوا تكره شي تكره تعيا صباح كل يوم تقول انا نطريني كل يوم صباح نوض صباح نجري نوض صباح نجري دي فوا تكره شويه اون فيت انا غير نسمع بلي ميكريتي يا دي كريتيك والناس ما تحبنيش والناس كذا سام دون اون فيون بور نوض بلوس سي سا سكي بيان لك دوك هو من الداخل من الداخل اللي يكذب عليك باش يتقاس هو مي وشنو جامي دار على الناس ولا تلقى انسان بار اكزومبل دوكا يهضر عليه دو ان شاء الله يتلاقى يتصور معاه اسلام يتصور معاه عادي كل اللي ما سمع ما شاف ما والو عمر ولا سمع للناس ولا صح بالك في الفون هي تغيضو مي وشنو عادي على بالو كي يسنى العفايس هذوك عادي لي تري فور دو كاركتير il aime les critiques lui c'est là que ça lui donne une autre force parce qu'il a été critiqué, insulté, mais il a un tempérament de guerrier, d'un gagneur. Il est là, il critique le mat critique, un allat. Non, un aya, un abalaxé, il supporte les critiques,
عنده اي مونطال تاع لي كريتيك حنا اوتونك خوه ولا حاجه انا سيبورت با انا دونك وشن هو سي سون بوين فور هو كي لي كريتيك كي كريتي ويزيد يافونسي حنا كان توجعنا خرج ليا الكاركتر بها وي دي تري فور دو كاركتر اي لي كريتيك سا سا لي في ني شو ني فوا يقول لي ما جو سي جو سي انا على بالي واش نكون دونك خليهم لي كريتيك C'est ce qu'il me dit. Hein. C'est ce qu'il me dit. Parce que moi, des fois, ça me fait mal au cœur. Il me dit non, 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 il critique, laissez critiquer. Il me dit moi, je sais ce que je veux. Donc, Romain, il critique ou les cadeaux. Hein. Mm-hmm. Ben oui. Ça veut dire. Donc, tu as dire confiance en toi. Tu as dit que tu as dit que tu as dit que tu as dit que tu as dit سي صال ميساج يفو با نخمو ويد كاين معرفه كاين بالك بصح سي انت على بالك بلي تي في كونفيونس اون توا تخدم ابري مكتوب ربي دونك سليماني في الكوتي هذا يلا في اون فورس سيتي سا فورس باش نحقق الدرجه هذه سي كلا فورس اللي كانت عنده استعملها جيرون توت سا كارير استعملها كسوا في شراقه ولا في سي ار بي ولا في ليسبون ولا لا وين لي باسي بقى عنده توجور هذيك لا فورس بيرسوناليتي لا فورس دو كاركتر plus l'ambition. C'est important pour l'équipe et c'était important pour moi de revenir. Quand on le voit, ça rage le terrain qui monte, c'est très important pour tous. Vas-y, On parle de Slimani au staff, aux joueurs, à ses collègues. Il y a toujours quelque chose qui ressort, c'est que c'est un bon camarade. Dans un vestiaire, il faut des joueurs comme ceci parce qu'il apporte son enthousiasme, son sourire, un peu de légèreté aussi, et c'est important. Et c'est pour cela que, voilà, qu'on est encore une fois très heureux qu'il puisse évoluer au sein d'un club comme l'Olympique Lyonnais. Lui, il a beaucoup de qualités humaines. Que dans le global, il l'ont fait réussir. Il est aimé pour tous. Je suis sûr, toutes les équipes qu'il passe, c'est aimé parce que c'est un travailleur, une personne de bien. Islam, insan adi, insan basit, soit win kan ou win ikon. Soit le karah l'Europe ou la mazalou hna fi Mbnyan ou la rihet sma rih l'aqliya dialou rihet hiya had jamma tbedlet fih. إسلام سليماني أنا هنا يعني شوفك أنت ما جاي نسمع ندار عليك إن شاء الله هو يحب حمد حلو على بالك شبكي حسن سيربي أنت قابل كريم جيتريكو تاع ليون صح تاع ليون تاع سيربي اللي جاتني دي ونحبوه بزاف حسن ملي كنت صغير كنت بنجامين ويجي للسطاد يشوف والله العظيم كان لاماسكوت تاعنا ماشي متكبر ما والو وين يروح ما عنده اوكي بروبليم ما كيجي لهنا العين بنيان لحومته يريح مع ولاد حومته يدور بارتو ما ما تبدل فيه والو ما بصح كاين دي جوي كي سون ريكونيسون كاين دوطر لو او اسلام الحق لاعب موندياليست الحق الماركه في كاع لي شامبيون دي موند ماركه في ليغ دي شامبيون ماركه اوروبا ليغ ماركه في شامبيون دو فرانس ماركه في شامبيون بورتغال ماركه في الجزائر ماركه في لي كوب كامل تاع الاخر بصح يجي تشوفو يمشي في ام بنيان عادي يجي يطلع للشراقه تشوفو يمشي عادي كاين ناس جاوني ديزيكو باللي كاين ناس من ام بنيان ساعد الفريق تاع ام بنيان ماديا مام الفريق تاع الشراقه كيف ساعدوا ماديا واحد العام اللي ريكونيسون الحق في زواجه هذه لما تزوج باش يديروا المراسم تاع وانا كنت مازال ما زوجش قال لهم استناعتي يوصل للرئيس باش فعلاقه علاش قلت كان العلاقات جد متينه معاه والله عاش في شوكر كلمني ما كانش هنا كان في ليسبون كلمني الشيخ مشرق لاباس قال لي نعرضك الاسبوع الجاي في الاخر صراحه فرحت لان ما نساش وصراحه انسان خلوق لا اله الا الله انسان خلوق انسان اللي ما ينساش الخير لان عرف واش خدم معنا
وإن شاء الله نتمنى له النجاح إن شاء الله. عنده شهر ماضي لما كل الناس كانت تبع أنه كنت نعالج في فرنسا، ف يعني تأثرت كثير بالجلس اللي داره لما يجي من ليون هو حمزة وعمر نحييه بالمناسبة أيضا، جاء من ليون في المطار في الطائرة باش بمجرد باش يشوفني، وبعدين راح شد القطار باش يعاود يرجع لليون، لأنه غدوة من ذاك راحوا ليون راح فريق ستاج في البرتغال. يعني سما فريمون توشي كما يقولوا، تأثرت كثير، فبارك الله فيه وإن شاء الله العلاقة دائما تبقى معه في نفس المستوى إن شاء الله. الحمد لله، جو سوي فيير دو لوي دايوغ سي مون شوشو من بكري ملي كان صغير. هي إسلام عنده حاجة ما تبدلش علينا حنا، ما تبدلش أنا كيما حنايا بون في لي كارتون سي هو المازوزي تاعنا، عندنا بون اختنا صغيرة عليه. Il veut pas nous priver ce qu'il a. Moi je le comprends parce que je suis pas né. J'étais malheureux. Et Arbé, il nous a mis sur les rails. Il nous a acheté, il nous a fait ça, il nous a acheté des voitures, il nous a tout donné. Voilà, c'est le rôle de, qu'il a voulu faire pour moi et sa mère surtout. Même ses frères, hein, il est très généreux. Pour terminer, et ça je le dis aux Algériens, voilà, bah, il est parti du CR Belouizdad, mais un jour, à Mourinho, il a pris son téléphone pour l'appeler parce qu'il voulait le recruter à Tottenham. Et au moment où Tottenham avait besoin d'un attaquant de pointe. Donc c'est un garçon qui a une histoire incroyable, qui a fait une belle carrière. J'espère pour lui qu'elle se terminera de la meilleure des façons. Et moi, ce que j'aime chez lui, c'est qu'à la différence d'autres, il aurait pu gagner beaucoup d'argent en allant dans le golf. هو استا كومبيتيتور، ما يحوش الامور السهله، ما يحوش الماده او الامور الماليه. اسلام ما تغويش الماده، انا عرفته لما كان في شباب الوزاد ماهوش من النوع اللي تغويه الماده ويبدل الفريق من اجل الفلوس والا راح يجري مرة فلوس. قانع، عنده القناعه هذيك كما يقولوا، ما عندناش وما يخصناش. صح والله، غير هذا كي قلت لك نموذج للشباب هذو اليوم جايين، لان عمل بزاف. سي نورمال، دوك كل واحد كيفاش يخمم، كل واحد سي كونفيكسيون، كل واحد كيفاش نقولوا التخمام تاعو، كل واحد راني حوس الكلمه هذه، كل واحد طموح، ماشي طموح، طموح هاك طموح اوكي، ميم طموح، مي كل واحد لا سيتياسيون تاعو، لا سيتياسيون تاعو. بالك مو بالك انا فاني قعدت في الاوروب باسكو الحمد لله، بالك جام بيان ما في، بالك انا مقتنع باش واش راني نربح، بالك واحد اخر يقول لك انا نروح باش نربح بالك اكثر، كل واحد كيفاش عباك. قلت لك سي لا سي ان سيتياسيون اون بليس، مو شو ان كومبيتيتور، شو كلكان لي نقدر لي نحب لو نيفو، نحب نلعب، نحب لو ديفي، نحب سي بيتيت كو كان نبدل يروح لي ساج، بالك نولي جوار واحد اخر. Ça n'étant pas vu le sérieux, la discipline Théo, il est capable de tenir encore un peu plus. C'est un écoute qui marque le tempérament Théo, c'est un joueur discipliné, il travaille, il a une hygiène de vie, c'est un joueur très correct, il a une hygiène de vie, il est à يا اسلام يا سليماني يا اسلام يا سليماني 37 هدف، ما شاء الله عليك ما شاء الله عليك، صرنا نعد اهداف سليماني وليس اهداف المنتخب الوطني في هذه المقابله. 37 هدف سي با ان اوبجيكتيف ابسولي بور موا، سي با ان اوبجيكتيف زعما مير بيتر نو با جيتو با جيتو. ديجا كو تلقى روحك مع لي تصفى ومع لي ماجر مع لي بلومي مع لي مناد مع شي با ميم تعطوك محرز بنجاح سوداني، ديجا سي ان فيغتي، ديجا سا سي ان فيغتي بور موا. والله انا الانجاز هذا والله ما راني كما يقول لك دهشان عليه، خاطر نعرف الامكانات تاعو. اسلام ديفيان لو ميور بوتور دو لاستوار دو فوتبول الجيريان، سي فريمون ان فيغتي. Bah, c'est remarquable de sa part, d'autant que je rappelle qu'il a commencé assez tardivement en sélection nationale. Qu'est-ce que ça aurait été s'il avait commencé à 20 ans ou 21 ou 22 ans?
Je pense qu'il sera à plus de 50 buts aujourd'hui largement. Marquer en Afrique, c'est pas facile. Marquer sur les terrains africains, c'est pas facile. Et Slimani, il a cette qualité-là. Et oui, quel exploit pour lui. Je suis vraiment très très content et de cet exploit qu'il vient d'acquérir. Je crois que ça va durer encore pour plus tard. Islam, on va l'appeler, je sais pas moi, l'incompris peut-être. L'incompris, c'est une personne qui moi-même, je ne comprends pas. Un joueur qui donne tellement sur le terrain, tellement généreux, et pas seulement que ça, puisque il a toujours marqué là où il a été. Et là, juste avec les chiffres ne mentent pas, avec ce record historique, ce n'est pas juste un joueur qui déploie une grosse énergie sur le terrain, qui vient vous presser, qui défend et qui court beaucoup. C'est un joueur qui marque des buts, le meilleur buteur de l'histoire. Donc, j'ai jamais compris cette étiquette qu'on a pu lui poser. Je parle pas d'en dehors du pays. En dehors du pays, il est très très respecté. Pour moi, cela a fait aucun doute. Slimani sera le plus grand buteur de l'histoire de l'Algérie parce qu'il a toutes les caractéristiques et puis parce que ça lui va tellement bien. On voit très bien, comme à l'OL, hein, mais peut-être un peu plus lorsqu'on joue avec le maillot de son pays, cette détermination, cette envie, cette foi même, j'allais dire, pour marquer quoi qu'il arrive. Et voilà, c'est un joueur qui peut jouer blessé tellement il est amoureux de son maillot et pour cela, il a tout notre respect. Inch'Allah, bihamdou, inch'Allah. إن شاء الله بأبي فقه إن شاء الله النجاح إن شاء الله يا رب العالمين. C'est une légende. حتى هو مسمي روحه ليجوند ودخل في لا ليجوند لأنه اليوم هو أحسن هداف في تاريخ الفريق الوطني. نتمنى إن شاء الله أنه يبقى في نفس العقلية نفس ولو أنه أنا عندي ثقة أنه ما يتغير الإسلام ومازال قادر يقدم كثير الإسلام ديروا فيه ثقة برك. ميرسي بور ما ميرسي. نو ماشي عمري هذا وليدي هذا ماشي عمري هاك شد معايا يلا شد خذ لي بالك شحال من ديال عندك شحال عندك 21 شحال 35 يا ويقدر يباطي باغي هذا نورمال زيدو ريال شحال Il me voit dans son rétro là. Moi je vais finir comme ça. 73. Tu veux couper Azdin Jamel? مسيرة حافلة ومميزة للاعب دخل تاريخ كرة القدم الجزائرية من أوسع الأبواب، حيث أصبح مؤخراً أفضل هداف في تاريخ المنتخب الوطني الجزائري. قصة نجاح أردنا أن تكون جرعة أمل لكل شخص يريد أن يحقق حلمه في هذه الحياة. وقبل أن نترككم مع آخر فقرة في الوثائقي، فقرة سؤال وجواب، يمكنكم متابعتنا عبر المواقع الاجتماعية الظاهرة أسفل الشاشة. أما الآن تابعوا إسلام سليماني كما لم تشاهدونه من قبل. Islam, salam alaikum, habibé. J'espère que tu vas bien, khoya. Bon, juste, je vais te regarder la vidéo, khoya. Je vais te dire félicitations à la carrière leader jusqu'à maintenant, khoya. Inch'Allah, mazal khair le goudam. Beaucoup de buts, inch'Allah, ya Rabbi, la sélection ou l'équipe de ta'ak, inch'Allah, khoya. Bon, Islam, je suis là, je suis là, depuis longtemps, d'avou. Même si c'est pas le copain de chambre, c'est le frère de chambre. Bon, en 2012, on partage la même chambre, la sélection. Bon, khoya, bark betingulek, bon courage, inshallah. Et rani maak habibi, ak ala balek. Juste bark une question, bachin goulalek. Hakir ma la chambre numéro 11. Tala firak habibi, à très bientôt, inshallah. Salam alaikum. هلال خويا هلال لو برومي ستاج في ليكيب ناسيونال من هذاك النهار بتنا كيف في فادي لا شامبر 11 صافا جا سيتي نوتر شامبر لا شامبر 11 تما في لوتيل
C'est mon frère Hilal. Même Hilal, c'était à une période, c'était Slimani soudanais. Ah, Slimani soudanais, c'est pour moi aussi, ça fait plaisir de jouer avec des joueurs comme Hilal. Tarbiya, akhlaq, les qualités, واش تحب وليد عائله واش تحب هلال سي فريمون لي زوم اي بور مو سي نقول له بون كوراج بور تا كارير هلال سي ميريت اي ميريت سي با دي دوكيومونتير اي ميريت تو كاع الخير اللي نقدروا نعطيه له باسكو سي ان فري بيرسون و سي فريمون خويا هلال En plus, les souvenirs qu'il y a dans l'équipe nationale, c'est avec Hilal. Parce que, quand on va là-bas, on dit qu'on va dans la chambre, qu'on va dans les hôtels, on va dans l'un d'eux. Moi et Hilal, non. Qui est là, qui est là-bas, même dans l'hôtel, on va dans l'un d'eux. Alors évidemment, j'ai plein de questions à poser à Islam, mais j'en ai une en particulier. Islam, la première chose qui t'a surprise en arrivant à Lyon, c'est quoi? La toute première et la seule, s'il te plaît. La première chose qui m'a surprise à Lyon, c'est de voir autant d'Algériens. Ouais, c'est de voir chacun les Algériens, chacun les Arabes, chacun les musulmans. Après, dans le club, j'étais pas surpris parce que l'Olympique Lyonnais, c'est un grand club en France, même en Europe. Qui est le Hakt Tema, qui a eu 4 mois, mais ils étaient demi-finalistes de la Ligue des Champions. Et ça, c'est pas rien. Ça veut dire que c'est qu'il y a beaucoup d'Algériens à Lyon. Le club, je connaissais le club, c'était un grand club et c'est avec des moyens que, comme les plus grands clubs du monde. Alors, l'islam, est-ce que tu as l'ambition de devenir entraîneur, Inch'Allah? On a besoin d'un joueur qui a le khibra qui a été en train de jouer le mustawa al-ali. Surtout les attaquants ont besoin d'entraîneurs, surtout sur le plan offensif. Bon courage, mon fils. Oui, nous l'entraîner, pourquoi pas? Pourquoi pas? Je pense que les entraîneurs, les chefs de la carrière TAE, je pense que tu as l'impression de faire FAIS. Tu as l'impression de faire J'ai vu beaucoup de méthodes, j'ai fait beaucoup d'entraîneurs. Chaque entraîneur, tu peux dire les choses que tu as, parce que chaque entraîneur a les qualités ou les défauts. Après, tu peux dire chaque entraîneur, c'est pour ça qu'il dit que Wahdi l'a foot. Il peut être, je dis pas, tu peux être un bon entraîneur. On a beaucoup d'exemples. Mais, le foot a plus de chances si vous voulez entraîneur. Parce que le chef, parce que le chef, les entraîneurs, que l'entraîneur te dit les choses. C'est pour ça que, pourquoi pas, pour l'instant, je vais faire le lab après, peut-être, pourquoi pas. Je serai entraîneur de l'équipe nationale un jour, Inch'Allah. Bon, pour le moment, je suis très content de la performance de l'Irak depuis Chiraga. C'est mérité. C'est mérité par rapport à tout ce que tu as fait. On a dit que je n'ai pas le football, même physiquement, tu l'as fait. Donc, je n'ai pas physiquement, je n'ai pas assez clair. Mais je veux dire que à la fin de carrière, tu as le droit. Est-ce que tu continues? Ça doit être une métier d'entraîneur ou là pour essayer de gérer un petit peu ou là de mettre les imkaniyat des centres de formation ou là une académie ou là les jeunes de l'expérience li achta de la discipline li عندك pour essayer d'aller vers le projet inchallah. Oui, باش répondre le cheikh c'est pour l'instant je suis sûr. Maranich, c'est Belek, des entraîneurs, Belek, non. Mais la chose qui est sûre, c'est que c'est sûr, nous avons fait le domaine du foot. Si ce n'est pas entraîneur, c'est autre chose. C'est, je ne sais pas, il y a directeur sportif ou la chose que nous avons fait dans le foot. Belek, nous avons fait un face ou un autre, mais c'est sûr que nous avons fait le foot, nous avons fait le foot.
كيما نعاون بلادي في الفوتسي سير. اسلام كيفاش وليت تلعب اون ديفياسيون سيتي با طون جو كنت تلعب على شاك فوا دي لي زابيل في لي بيت بصح في اليوم بدلت لو ستيل تاع اللعب تاعك سيتي اوبليجي ولا كيفاش فهمنا ويتاس ويتاس اون فيت علاش قال لي هكا باسكو قلت لك هو اللي خدمني لي زابيل اون بروفوندور هو جيتي ان جوار دو بروفوندور افون على بريفالي لوزيتش خيرني في كيماسيون سي ا كوز لا بروفوندور باسكو جيتي لو بريسك لو غار لي كان يبروني لا بروفوندور اون افريك يفوك سا اي سي ماجد ويتس اللي خدمني لا بروفوندور سي بور سا قلتها لكم مقبل قلت كانوا يخدموني قبل سي كو هو يجيبني مع العشيه ويخدمني لا بروفوندور ابري اون ديفياسيون عبا كي تكبر كي ماشي كي تكبر كي تدي ليكسبيريونس كي تدي ليكسبيريونس تتعلم تتعلم عفايس تتعلم عفايس ما كنتش تعرفهم افون صافي دير كيما دوك انت راك تخدم راك تخدم حاجه راك تخدم في هذه الحاجه تخدم في هذه الحاجه كي تولي تميتريزي هذه الحاجه تحب تخدم تعلم حاجه واحده اخرى سي كو موا سي جوار دو فوت سي كوم سا كي تبدا تكبر تبدا عندك ليكسبيريونس تبدا تخمم اوترومون ما تخممش كيما افون صافي دير تبدا تخمم دير عفايس واحد اخرين باغ اكزومبل انا بكري ما كنتش نديكروشي ما كنتش سي تان جوار دو سورفاس او بروفوندور سورفاس لا جي ابري باسكو اون فيت جي بلوس دو كونفيونس جي بلوس دو فيكو تتعلم بزاف عفايس شغل تحب تبدل اللعب تاعك باش تولي بلو بيرفورمون زعما بلو كومبلي سي بور سو سي افيك لاج اللي تتعلم هادي شغل جيتي با اوبليجي مي جي ابري سا جي ابري سا جي جي افيك ليكسبيريونس تتعلم عفايس واحد اخرين سي سا اول حاجه نتمنى له النجاح والصحه وايضا الهناء ليه ولعائلته وولاده وزوجته الكريمه والاهتمام ايضا دائما يبقى مهتم بعائلته الوالده والولد ولكن نتمنى ان شاء الله نطرح له سؤال في نهايه الكاريير تاعك يعني تعطينا وعد انك ترجع للشباب بالوزاد يعني نرجع شباب بالوزداد بيتيت بوكوا با ان جور بالك في الدنيا هذه ما تقدرش تقول جامي اون بو جامي دير جامي باش نقول نولي اون طونك جوار الا وليت للجزائر وهذا مكتوب الا وليت زعما للجزائر لا فيريتي سي با دون مي بروجي مي الا وليت للجزائر سي سور كنولي للسي ار بي ابري ما تعرف هذه الدنيا بالك نولي للسي ار بي بور اوتر شوز بالك شي با بور اتر بور ايدي بور فير كلكو شوز ولا مي سي با دون مي بروجي نولي نلعب في الجزائر بصح الا كتب المكتوب وليت بوركوا با ماذا بيا انا نكملها في السي ار بي في الكلوب اللي بديت فيه في مفاجر في لونيفو في الجزائر اسلام جو فيت بوزي اون كيستيون جو لي توجور بوزي كونت ايتي بتي كالي لا شوز لا بلوز امبورطون دون لا في انت تعرفها وانا نعرفها وين راح تكمل تا كارير؟ سمح الكل دعم يزف فيا أنا اسمي أيمن في عمري 6 وهذه أختي في آلين اسمها آلين وفي عمرها هي الزوج يا في لعب بابا يا الإسلام وشنو هي الحاجة اللي كحيب ديرها اون فامي تسمعها في قلبك وك حاب ديرها ومازال ما درتهاش ان شاء الله نديروها كاع كيف كيف هذه Merci pour tout ce que tu as fait pour nous on est très fiers de toi reste comme tu es et ne change surtout pas et on espère que tu auras un avenir meilleur et voilà merci beaucoup on t'adore et on t'aime beaucoup c'est tout بوفقك نتمنى لك النجاح ان شاء الله وهذا ما كان كيت ماركي نحس بفخر انا كي نمشي برا انا حي نقول بابايا نحبوك تما كلش وتانيت ونحبوك يماك اللي بزاف مرة اللي فات كي جا قال لي لقاني صابغ شعري قال لي نحيه قال لي ندير لك كادو نشري لك تليفون
كي لعبوا ماتش نشوف الماتش وكي كملوا الماتش نشوف الميكي وكي ماركي واش دير وي داني ميساج باش نقول لك اسلام ميرسي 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 سي سا هذا ما ميرسي واش راك دير لنا كاع حنا كاع طونك فراري سور ميم لي بارون تاعك نورمالمون كاع يديك هما كيمان يقولوا لك كاع ميرسي هادي هذا واش نجم واش او يما قالت لك هيك سناك السمسم واي سلام سالو une seule chose 37 buts le record تاع تصفاو صابا ماركي pour certains فهمت واش بغيت نقول على الناس هذو اللي يهضروا هذا ما كان سالي je lui souhaite une très bonne santé réussite inchallah il va aller plus loin je suis fière de toi mon fils je t'aime En fait, la question, en fait, que qui coûte ce rire, coûte ce rire. En fait, on avait beaucoup de problèmes qui coûte ce rire. Mais là, qu'est-ce qu'on a Mais on avait beaucoup de problèmes. Plus on avait un problème de logement. En fait, on a une grande période, mais on n'a pas eu un Et j'ai toujours promis à l'imma que j'ai dit qu'il n'y a pas de ville. Et l'alhamdoulilah, Rabbi Fakni, j'ai dit qu'il J'essaie d'aider mes frères et sœurs qui m'ont dit. C'est de rendre fier tes parents comme ça. Que... En fait, moi, quand je dis ça, c'était pas... Mais de voir que tu as réussi à faire quelque chose, que tu as réussi à leur offrir un truc, les c'est. En fait, je ne peux pas dire que tu as réussi à faire quelque chose, que tu as c'est le plus important dans la vie. C'est que les qui sont fiers de toi. C'est. C'est ça, c'est que je lui dis. Mais quand tu es petit, on lui dit à l'imma. Quand tu es petit, on lui dit à l'imma. Quand tu es grand, on lui dit à l'imma. Quand tu es petit. Et comme ça, alhamdoulilah, on lui dit à l'imma. Alhamdoulilah. Ils vont tous être contents et c'est ça le plus important. Et c'est ça le plus important, Lia. خليك le mot de la fin, quand même, حبوا ينسيوا يشاركوا معنا شفت حسام شفت روان انا حضرهم لو لا فامي يعني صراحه بو ريزوم هاد الدوكيومونتير اون فوليس لو مود لافا نو انا يا بور مو نشكر كاع لي جون لي اون فاجير عاونوني كاع لي زونترينور لي عاونوني مو مو ميساج سي كو شي با ان اكزومبل شي با ان اكزومبل سي با المو شي با ان اكزومبل شي با بارفي Non, mais niche exemple, mais je pense que, niche exemple en général, je pense que dans le foot, je pourrais un petit exemple fait zéro, je pourrais être un petit exemple fait zéro, un petit exemple de qui t'aime haja, tu peux dire. C'est ça le plus important pour moi que qui t'aime haja ou t'aime dire ça, tu peux dire ça. Après, tu as dit, rakhdem, il a كتب لك ربي هذه الحاجه كتبها لك الا ما كتبها لكش au moins tu as dert باش تقدر تريس هذه الحاجه تقدر ترد موليك فرحانين بيك تقدر كاين بزاف عفايس صافي جير الناس يقدروا يشوفوا ليكزومبل دو سليماني في الفوت بالك دون افي شو با ان اكزومبل مي في الفوت جو بوغي اتر ان بتيت اكزومبل لي جين الجيريان اللي ما عنده حتى اسبوار انا نقول له بلي في الفوت تدي ليكزومبل تاع سليماني في الفوت بصح تقدر تستعملوه في بزاف عفايس ها سي با تدي سليماني غير لي فوتبالور نو في الدنيا جورناليست باليش انا كلش طبيب كلش تاجر كيما تحب كلش كي تحب حاجه وتكون عندك النيه وتكون تامن بالمكتوب تامن بربي تكون خدام سيريو
je suis sûr et certain. Allez, on va dire 8 personnes sur 10, ils n'ajoutent. Dans tout, c'est ça ce que je veux. Je veux que tout Algérien ou là, tout musulman, yemen barouh. C'est ça le message que je n'ai pas. Parce que c'est, ça résume ma vie. Fais le hulme que je n'ai pas de la carrière. Ça veut dire. واش الجان يقدر يحلم يقدر يحقو انا باسكو ميم ما كنتش نحلم ميم با بصا ميرسي بوكو ميرسي بوكو يعطيك الصحه خويا وي ميرسي بور فو اوسي ميرسي بوكو صحيت Si la peine te touche alors laisse la voix te soulager Laisse-la te guider, te diriger Et fais ce que t'as à faire, frère, continue d'y croire Crois-y dur comme fer, mais n'abandonne jamais l'espoir De réaliser tes rêves, de les voir se concrétiser Ne force pas le destin, essaie plutôt de l'apprivoiser, oui Garde confiance, même face à la malchance Ne baisse jamais les bras et accroche-toi plutôt à la croyance Reste déterminé, optimiste et obstiné Tant que l'on respire, rien n'est terminé Mets du cœur à l'ouvrage, l'amour sera ton blindage Ne connais pas la peur car le soleil revient après l'orage Aide-toi et le ciel t'aidera Mais si tu n'y crois plus forcément tu céderas Alors ne faiblis pas même face à l'adversité N'oublie jamais que l'amour est une grande solidité Si tu crois en toi ne laisse personne te faire douter Poursuis ton chemin ne laisse quiconque te dérouter yeah, yeah. Oh, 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 oh. Uh-huh. Yeah, yeah. Oh, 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 oh. Donc il y a de la vie, il y a de l'espoir. Continue de croire. Yeah, yeah. قدم لكم هذا العدد برعاية القرض الشعبي الجزائري بنك في الإصغاء إليكم. نحن هنا نشيد المدن ونولد الطاقات. نحن هنا نبني الطرقات ونختصر المسافات نحن هنا نرافق الصحة ونحقق الاطمئنان نحن هنا ندعم الاقتصاد ونرعى القيم نحن القرض الشعبي الجزائري بنك في الإصغاء إليكم